در روح ہر مومن پدید دست درا روزے کے با ایمان بمیرم فرمایا ہر بندہ خوش ہے کل عید ہے ہر مومن خوش ہے لیکن میں ہوں دیوار خوش نہیں سکتا میرا خاتمہ ایمان دستے او غوث پاک جنا 40 سال اشاد وضو نال فجر دی نماز پڑھی 15 سال 2 رکعت نفل وچ قرآن دا ختم فرمایا رات کو 25 سال جنگل چ گزارے 32 میں بیٹھن درا روزے کے با ایمان بمیرم جدا میرا خاتمہ ایمان دے تھی کو سی خوشی ہونی مار ہو سی او گاؤں سے پاک تو او شان والے ہیں عبد الصمد رحمت اللہ تعالی علیہ بغدادی او فرمیرن میں حضور غوث پاک ہوں عالم منے نا ہم کرامت کہنا منے نا ہم عالم منے نا ہم کرامت کہنا منے نا ایک ڈینگی ہو جائے جو آیا آپ دے مدرسے دے نالو نہ گھومی جمعے دے ڈینگی ہے ماں کی چلو جمعہ تھا ہی پڑھا منا عالم بندے تقریر سن سا عبد سمد فرمیرن سویرے سویرے مسیح تے چلا گیا دنیا ہی آمن پائے گی حضور دے پچھو ہر جمعہ 70,000 انسان جمعہ پڑھتا ہے کئی 100 بندے توبہ کر کے اٹھے نے آپ دے سوال شو حضور غوث پاک دے منبر دے نال بیٹھے کون عبد سمد فرمیرن نال بہ گیا جمعے دا ویلا ہی آ گیا آپ ہی کرسی دے بہ گئے تقریر شروع کی تو نے سردی دے موسم میں میرے کو پیشاب دی حالت تھی گئی پیشاب دی حالت تھی ہوں میں پریشان ہوں بینا سویر دایا ساری میری محنت گئی واپس نہیں آ سکتا بڑی لمبی جگہ ہے اگر بانا دے کپڑے نہیں بچ دے آپ فرمیرن پریشانی دے عالم میں حضور غوث پاک کو ڈٹھا آپ اتھائیں باہے دے رمال میرے تے سٹونے جیلے رمال سٹونے میں اپنے آپ کو دیتا ہے کہ جنگل ایسا جنگل بیٹھا اپنی حاجت تو فارغ تھی گیا نال نکی جے نہر واندی پی درختی کھڑائی میں بالکل کنجے دا گچھا آئی لٹکا دی تو میں وضو کی تو میں دو نفل پڑھو میں سلام پھرو میں دا دیتا ہوں آپ نے رمال چاہتا ہوں صحیح بیٹھا حضور غوث پاک دے منہ جڑا گال ہے اوہا گال جلدی پئیے پریشانی جڑی او ہن کہنے نہ پیشاب دی حالت ہے داڑھی دے وچ پان دے قطرے ڈالنے تو میں حیران ہاں بیٹھا اتھائیاں تقریر اوہا گال اوہا یہ بنی میرے نال کیا تو اصل گال بنی اوہا جڑی منے دا نام کرامت آج پتہ چل گیا آپ فرمیرن سبحان اللہ عبد سمد رحمت اللہ تعالی علیہ فرمینے چلو میں چپ کر کے جمعہ دا پڑھ کے گھر چلا گیا گھر شرم نے مارے گھر چلا گیا وائن دے جیب ہاتھ میں نہ چابیاں کہنے ہونے ہار ایک قافلہ ویندا تے بلاد عجم دے تجارت واسطے میں بھی اٹھ تیار کر کے ٹر دے رہے رات نہیں سفر کریں دے رہے 14 دن رات گزر گئے ایک جنگل پجو سے میں غور کرے نا ایڈا اوہو جنگل ہے آئی تو 14 نہیں پہلے حضور غوث پاک سے پہنچایا ہاں ول غور کی تومی کی اوہا نہری باندھی پئیے ماں کی یقین تاں تھی کنجیاں لٹکایا ہم اگر کھڑے ہیں والدہ سچے و جھوٹ ہے قریب آئندہ یہ تھے اوہے چابیاں کھڑی ہیں ایڈی اچھا وال فرمینے کہ وال واپس آیا حضرت پیر جو ممی تے آپ نے فرمایا جب تک میں دنیا سے کہیں گناہ دے سامنے بعد دے سامنے وعدہ ہے اتنی شان رکھنے والا حضور غوث پاک آپ فرمینے خلق گویا فردہ روز ای دست خوش در مومن ہر مومن پدی دست درا روزے کے با ایمان بمیرم در خادمہ ایمان دے تھی خوشی ہوں گلے شاید سادی رحمت اللہ تعالی علیہ ایڈی شان والے فرمان بندہ شرم سارم تو رحم کر رحیمہ در فسق بے شمارم تو رحم کر رحیمہ یا اللہ میں گناہ گارا دے گناہ بے انتہان بس تیرے رحم کو بغیر کیسے کہنے اندر سرائے پانی در دم گناہ تو دانی در ماندر رابع خانی تو رحم کو رحیمہ یا اللہ گناہ دنال با آجے سے پہ بس کرم فرما غیبت درو گفتم غافل بسے بخفتم توبہ بسے شکستم تو رحم کو رحیمہ یا اللہ میری عادت بڑی بری ہے ہر وقت غیبت مبتلا رہنا
गुनाह करेंदा रहे ना, तौबा करे ना, वल तोड़ो ना, तौबा करे ना, वल तोड़ो ना, तू या अल्लाह करम फरमा, शर्मिंदा रूए सरदम, जुर्म अजीम करदम, खुद राबत सुबरदम, तू रहम को रहीमा, या अल्लाह गुनाह दी वजह तू मेरा चेहरा दा लाल थी चुके, हुन केड़ी ज़बान ना ते गुण माफी मंगा, बस करम फरमा, अपनी रहमत नाल बख्श, दर वक्त नज़ा जानम, गोया बकुल ज़बानम, ता कलमा रा बखानम, तू रहम को रहीमा, बस या अल्लाह खात्मा ईमान। आखिरी वक्त ओ शेख सादी रहमतुल्लाह ताला ने एडी शान वाला ओ शाह अब्दुल्ला शाह वलीउल्लाह मुहद्दिस दहलवी रहमतुल्लाह ताला ने हजूर दी उम्मत दी एक बंदा पहला बंदा है जै कुरान दा तर्जुमा कीते फारसी ज़बान दे अंदर शाह वलीउल्लाह मुहद्दिस दहलवी ओ फरमाने ने मेरे वालिद गिरामी शाह अब्दुर रहीम रहमतुल्लाह ताला अलैह मुदरसे पढ़े रहे ते मुदरसे पढ़ा के दोबारा ना वेला आंदे पेंदे शेख सादी दे शेर पढ़दे आने शेख सादी दे वफात उन्होंने शेख सादी को तकरीबन 500 साल गुजर चुका है ते शेर पढ़दे आने शेख सादी दे उन्होंने विसाल हो चुका है। अच्छा शेर पढ़दे ने एक दमान दे बंदे जेड़े बंदे दी जिंदगी गफलत में गुजर गई है खुदा को याद नहीं कीता सारी बर्बाद। दूजा शेर उनका माना एक जरा बंदा इल्म पढ़े सी खुदा दी मोहब्बत पैदा ना थी वो भी बर्बाद। तीजा शेर ए सादी बशुए लौहे दिल आज नक्शे गैर हक बंदे दिल दी तख्ती धो सब कुछ मिटा एक रब दी मोहब्बत बला तख्ती को साफ कर परे करे सारे बड़ा मोबाइल हुए फलाना सा कोटे ते फलाने कोटे छोड़ परे कर रब दी मोहब्बत पैदा कर। अच्छा आप फरमाने शब्द रही चौथा शेर भूल गया हुन हूं जंगल च वेंदा पिया बल बल कोशिश करे ना शेर याद नहीं आंदा परेशान थी गया। अचानक एक पिछू हंसती है सोना कद सोने जुल्फा सोने कपड़े दे खुशबू नाल मुअत्तर ओ करीब आए ते पिछू मोंढे दे हाथ रखे थी आ देखो सी इल्मे के राह हक ननुमाज जहालत जेड़े बंदे इल्म पढ़े खुदा को नहीं पहचाना वो भी जहालत है। आ फरमेन की यह गाल करके कदम चतोसी एक किला सफर कर गया बाकी खुदा दा ना मन मन रुक बन है तू कौन तू इतने जंगल च आ दे मेरी मदद की थी दसा है कौन उन्हें क्या गुफ्त गुफ्त सादी हमी फकीरत हाँ जी गुफ्त सादी हमी फकीरस गुफ्त सादी हमें फकीरस फरमा जेड़े शेख सादी दी शेर पढ़दा वे ना ओह मैं गुफ्त सादी हमें फकीर गुफ्त सादी हमें फकीर सादी वो दहाना गैब तू मदद करन वाला आद गए मदद फरमाई वफात तू 500 साल बाद आदे वक्त याद मैं फकीर वक्त आज दे पी दे सीधा हाथ नहीं मिले दे हाँ जी अमीर पुठा हाथ दे लेन से अल्लाह सारे नबी ने क्या किया अल्लाह अकबर सारे नबी की याद मिलाया साद अंसारी रज़ी अल्लाह ताला नो हजूर को आए ना सलाम की तोने हत्था दे गंढियां कम कर दे हजूर फरमाए ए क्या कीती या रसूल मेरे बाल बच्चे ढेर ज्यादा ने मेहनत करे ना हजूर धक्का ना लीता क्या की तूने छक दे चुम्मन पाए के सारे नबी करे नबी सारी ने मोहब्बत की थी गरीब दे नाल है अल्लाह अकबर गुफ्त सादी हमें फकीर मरन तो बाद ही वाल क्या दे बिन मदद कर मैं फकीर लेकिन जेड़े मेरे वक्त आखिरी क्या दिन दर वक्त नज़र जानम गोया बकुम ज़बानम ता कलमा रब खानम तू रहम को रहीमा या अल्लाह मेरे पल्ले कैसे करी ना बस खात्मा ईमान दे फरमा दे अल्लाह अकबर क्या करने अजब नहीं पता क्या नहीं कहती हाली चल सा घंटा भी सैयदना अबू हुरैरा एक हदीस पढ़ी इंशाअल्लाह सुन दे सारे अमल करो इंशाअल्लाह सबक होसी तकरीरा नहीं मेरा मकसद होने कोई गाल पहुंचावा तो सही अमल करो मैं को नमाज सिर्फ असल चीज यही है मा ओ गाल करे सन जेडी हुजूर दी मुकद्दस मुतहहर मुनव्वर बबरकत बसादत तय्यब व ताहिर अतर बुतर ज़बान चू कलमे निकलेन उहे बयान देतो अबू हुरैरा फरमान अन अबी हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु काल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु फरमाने कि महबूब करीम रऊफुर रहीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया 50,000 सना कुरान 50,000 साल दा कयामत एक ॾींहुं
سورج بالکل سر دے قریب ہو سی فرمایا ابو ہریرہ کے حضور نے فرمایا 1 میل بلند ہو سی ابو ہریرہ فرمائے عربی جڑا سرمچو جڑا لاپاکھی سرما پینے ایکو بھی میل آ دین سڑگانا میل ایکو ہی میل آ دین آپ فرمائے میں اے نہیں جانتا حضور سڑگانا فرمائے یا اے فرمائے ہمیں سڑگانا ہی بھیل گنو تے آج جڑے ویلے ہار دا مہینہ ہو دے سائنس دان دے قول دے مطابق سورج 90 کروڑ میل بلند ہے 90 کروڑ میل بلندی تو بندہ پکے فرش دے 1 گھنٹہ نہیں کھڑ سکتا ترپن پر دے اوملے 1 میل کی میں چلو مٹی دا ٹھڈی دی اوملے مٹی دی زمین نہ ہو سی بلکہ ترامبے دی ہو سی ہر بندہ طرف دے مرد دے ہو سی فرما سبعۃ یذلھم اللہ صفصفا لا ترى فیھا عوجا ولا امتا فرما او دیوار نہ جھکائی نہ اونچائی نہ درخت نہ مکان نہ ٹبا نہ مکان کوئی چیز چٹیل میدان ہو سی ہر بندہ طرف دے مرد پہ ہو سی لیکن فرمایا سبعۃ یذلھم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ او نوار اللہ دی رحمت سایہ ہو سی رحمتی چھاں ہو سی رحمتی چھاں تلے 7 قسم دے انسان ہو سن اللہ دی بارگاہ دعا ہے اللہ تعالیٰ کا ستاں دے وچ داخلہ نصیب فرماوے پہلا فرمایا امام عادل پہلا انسان او ہے جڑا کہے بستی دا سردار ہے شہر دا سردار ہے تے گھر دا سردار برابر برابر انصاف کرے اگر فرمائے سوئی دے برابر بھی کہنا زیادتی کرے پہلا بندہ ہی ہوئے منہ دے بھار جہنم دے بیسی جے کر انصاف کرے سی پہلا خوش نصیب ہی ہو انسان ہے جڑا اللہ دے رحمت دے سائے تلے ہو سی سارے نبی پاک نے بچپن پیدائش انصاف کر دے دیکھا ہے نا سیدہ حلیمہ پاک رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے دودھ پیش کیتا ایک پاسو پیتوں نے بے پاسو نہ پیتوں نے میرے بے حرا ڈال کے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضور جڑے غلام ہیں امین جڑا وقت بادشاہ امین ہی ہوئے تے عادل ہوئے امین اتنے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جڑی رات آپ کو خلیفہ بنایا گیا نا سویرے کپڑے دی گنڈی چاہ دے بیچ جڑمے دی بیچ اللہ فرشتے کیا دے بیٹھے ہوتے سوچن دا مقام ہے وقت دا بلد جنی بادشاہ دا بدے کپڑے گھیر گئے ہوتے عمر سے ہی سامنے آئے آج کسی حضور باپا سب تو تنخواہ بڑھے نے تنخواہ صرف اتنی بڑی سویر دی روٹی شام دی روٹی یا صرف ایک جوڑا بن رہا آپ کو حلوے شریف نال محبت ہے کیونکہ حضور کو جو محبت ہے حضور کو جیڑی چیز محبوب بھائی صحابہ ہوئے کرے نے لیکن ہون اتنے پیسے کہنن جو حلوہ پکا سکے بی بی صاحبہ چنانچہ کیا بنی بی بی صاحبہ روزانہ آپ دی تنخواہ جو ایک پیسہ جمع کریں دی رہے گی اللہ اوپر پیسے جمع تھی کہ 6 مہینے 8 مہینے بی بی صاحبہ نے حلوہ پکایا آپ دی بارگاہ پیش کی تو ہے آپ نے فرمایا حلوہ بعد اجازت پہلے دسا آیا کہ تو ہے بی بی صاحبہ نے کہتی حضور تمہاری تنخواہ جو ہے کہ پیسہ جمع کریں دی رہ گئی ہیں 6 مہینے یا 8 مہینے کے بعد پیسے جمع تھے کہ حلوہ پکائے حلوہ نے کھادا پہلے خزان جی کو نے فرمایا یار میری تنخواہ ایک پیسہ زیادہ ہے گھٹ کر ایک پیسہ زیادہ ہے گھٹ کر اے ہی مجھے بادشاہ بڑھ رہے ہیں یہ صدیق اکبر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمائے صدیق اکبر روزانہ اچھا ایک رجسٹر پر ایک بیوہ عورت ہے اون دا نہ لکھانا کہ باقی ہر بندی دی ڈپٹی فلانی خدمت تو فلانے تو لیکن ایک بیوہ عورت بڑھڑی ہے اون دی خدمت نہ لکھی گئی آپ فرمائے سویرے سویرے میں پانی چھانی روٹی چاہ دے گیا بند دے تھا کہ اون دے گھر بہاری پھری پئی پانی بھرا پہ روٹی موجود ہے آپ فرمائے پتہ نہیں کیڑا مجاہد ہے جڑا سویرے سویرے کر کے چلا گیا بھائی دیوار فرمائے نماز تو پہلے چلا گیا روٹی چاہ دے گیا میں تو پانی بھرا پہ روٹی موجود ہے سب کوئی میں حیران تھی کہ کون اتنا بڑا مجاہد فرمائے تیسری رات میں صحیح گزاری رات صحیح لوگ دے بیٹھا رہے کہ بھی کون آن دے آپ فرمائیں کہ ادھی رات بعد تہجد دین امام امیر المومنین جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مشکیزہ چیئن جتی بغل دبیان بھج دے آنن دروازہ کھڑکایا امی دروازہ کھول نو پر آگے وقت باش مئی صاحب نے دروازہ کھولا آپ جلدی جلدی بہاری جتوں نے پانی بھروں نے روٹی پیش کر کے واپس مائے بھائی دے پکڑ کے دا حضور ایک کیا اے دا سارا کام ہے فرمایا میں کیا دی ضرورت میں کو بھی ہے صدیق بھائی فرمایا وال کیا فرمایا آپ فرمایا پوچھا حضور جتی لہاواں دا مقصد کیا ہے آپ نے فرمایا جتی مہین واسطے لہی کہ رات کو جڑے بندہ جتی پا دے ٹر دے جتی دی آواز دور تک ویندی ہے مہین واسطے لہی کہ کہیں بندے دی نیند خلل وی نہ آوے حضور دی امتی کو تکلیف نہ ملے اے
ہن وقت بادشاہ عمر فاروق اعظم صرف مختصر کر دیں او امین حضرت علی پاک فاروق اعظم دے کول تشریف گن کے رات اشاعت تو بعد دیوا بلدہ پیا فرمایا اے علی یہ دسا اپنے کام واسطے ہیں سرکاری واسطے آپ نے فرمایا اپنے کام واسطے ہیں انہاں او دیوا بجھایا جاتے دوجا دیوا روشن کی نے علی سے فرمایا اے کیا آپ نے فرمایا پہلا کام سرکاری ہے تیل بھی سرکاری ہے ہون اپنا ذاتی کام ہے تے دیوا ذاتی بلسی ایک قطرہ بھی سرکاری زائنہ تھی اے ہم بادشاہ مسلمانہ دے اللہ اکبر سبعۃ یذلھم اللہ فی ذلہ یوم لا ذلہ ایک بادشاہ ہاں جی سلطان محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ آپ دے کول ایک بندہ گیا اب کتی حدود توڑا بڑھینجا میرے کول آن دے میرے کو بہر جا کریں دے میری عزت برباد کریں دے سلطان محمود غزنوی فرمایا دوبارہ وال آوے میرے کو ہوں والی اطلاع دے تیسری رات وال پہنچا حضور آ چکی توڑا بڑھینجا سلطان محمود غزنوی گھوڑے دے چڑھا جلدی پہنچا بائیں جا کے دیوا بجھایا کہ تلوار ہے ہک کو وار کے تونے کو ٹکڑے جا کے تونے وال ڈھائے پہ فرمایا بھائی کا یا آخی اس کے نہیں مین بھائی جلدی کر میں کو پانی پلا ڈھائے پہ پانی پلا بندے جلدی پانی پیش کی تونے آپ پانی پی تونے فرمایا دیوا روشن کا جے روشن کی تونے فرمایا الحمدللہ بندے کی حضور میں کو تو سمجھ نہیں آندی بھائی کہ تو سب پانی جلدی منگا ڈھائے پہ فرمایا یار گال ہے کہ ترائے دی تو پہلے میرے کو آیا ہمیں شکایت گھن کے ہوں میں نے قسم چاہتی یا اللہ جب تک عیدی مدد نہ کرے سا پانی کہنا پیسا ہو دی بات و پیار ہو نہیں ہاتھ میں پیاسا ہاں اور تایا تھا میرا بھریں جائے او نہیں مدیوہ ہی میں سے بجھایا نہیں کہ بھریں جی دی وجہ تو میری ہاتھ تلوار رک نہ منجے تے باقی تلوار چلے جلے دیوا روشن کی تے تائیں آکے کہ میرا بھریں جاوے او نہیں کو کیا ہے میں ہی بس الحمدللہ پڑھے اللہ دے شکر ادا کی دن کی حالی میرا خون پھٹا گئے نہیں ٹھیک اللہ کے اللہ امام عادل وشاب نشا فی عبادت اللہ فرمایا دوجہ نوجوان او جڑے اپنی جوانی اٹھ دی اللہ دے راہ دے گزار دے وے عبادت دی گزار دے وے ریاضت دی گزار دے وے اللہ اکبر مسجد نبی ہے گلی دے بچو مسجد نبی دا ایک نمازی گزرا تے اتو مکان پرنالا تریما ترائے چار کپڑے دے چلے گئے دے کپڑے خراب تھے گئے دکان آلے کو پوچھتے تھا ساو اے پانی پلی دے جب پا کے دکان آلہ دے میرے کو پتا کہ نہیں پانی پلی دے جب پا کے اے بال آندہ بھی ہی کو پوچھ کے بال کون امام باقر رضی اللہ تعالیٰ عنہ سے آن دیتے ہیں باقر سے کچھ پوچھو جی حضور دے صاحب پانی پاک یا پلی دے باقر سے فرمانا اتے ویسان دے دیکھسان والدہ سے سا آپ اتے چاہ دے گئے کیا دے دنوں دے والد گرامی جناب سیدنا زین العابدین رضی اللہ تعالی عنہ سجد دی حالت روندے بن اوے ہنجو تلے بٹھانے سجد دی حالت زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نماز فارغ تھے اے زین العابدین کون روزانہ 1000 رکعت نماز نفل پڑھتے ہیں سفر چ ہونا بھاویں ہزار چ ہونا تے روندے پیان کیا دے بیٹن آتیت باعمال کبیح ورضیۃ ما فی الورا خلق فخ جناک جنایتی یا رب العالمین میرا کیا بن جی کیا دے پھر آتیت باعمال یا اللہ میرا ایک ہی ہو جا عمل کہنی جس تیری بارگاہ قبولیت درجہ رسے میرے عمل کوئی کم دے کہنی عمل کم دے ایک کہنی ما فی الورا خلق جناک جنایتی یا رب العالمین میں سب کوئی گناہگاری کہنی گناہ سب تو زیادہ نے عمل ایک کم دا کہنی بلکہ آدھے بیٹھے اللہ کانا اکوکا یا رب العالمین کانا اکوکا یا یجرمو ہو آپ کیا آدھے بیٹھے ذو جرمن اللہ اکبر آدھے بیٹھے یا اللہ اگر تیری رحمت صرف نیکاں واسطے ہے اکساں بے فرمان کی دے ویس من یجود من العاصمین بالکرم کا بید کرم والا دروازہ ہے تو کچھ ہو دے بجا میں رو دے بیٹھے تھی یہ الفاظ دے بیٹھے ہیں حضور نے فرمایا اللہ اکبر جڑے میرے امام باقر تھی پوچھنا حضور نے سو تلے بندہ پوچھتا کھڑے پانی پلی دے جا پاکے فرمایا نیکان دے ہنجو ہمیں پاک ہونے گناہ گاراں دے ہنجو ہمیں دے پلید ان کو بند دھوے ان کو بند دھوے تلے آیا کوسی حضور
میرے والد گرامی دے آنسو ہیں انہاں فرمائے گناہگار دے ہنجون دھونے کونے تو کو دھو فرمایا او بندہ ول کیا کو سی نمازی اگر اے پانی پلید دنیا کوئی پاک بن نہیں سکتا اللہ اکبر ہے فراجل شاب ناشا فی عبادت اللہ دوجا انسان او ہے جڑا اپنی جوانی اللہ دے راہ دے گزار دے ہن ساری کیا ہے موبائل دے گزر دی پئی ادھی رات تک بندہ موبائل دے دے اللہ ہدایت دے موبائل دیکھ دے حضور نے کیا فرمایا حاشرہ اللہ یوم القیامت آما جیڑا بندہ بد نگاہیاں کریں دے جی ہوں اج کل ہیں موبائل دے دے سامنے گندے فلم قیامت جلے سم سیدھا اکھی ہو پھر قیامت صبح جلے اٹھے دی اندھا ہو سی اکھی شکی کہاں ہو سی ہاں جی اج ویلا ہے کہ بچوں توبہ قرآن مجید پڑھ کے سمو اللہ اکبر فراجل شاب ناشا فی عبادت اللہ ورجل قلبه معلق بالمسجد اذا خرج منه حتى يعود الیہ تیجا انسان او خوش نصیب جڑا اللہ دی رحمت سائے تلے اسی جڑا بندہ مسجد دا دل لگا رہے ونے کہے میرے بہاری دینا پہ کہے میرے صفحہ میں چھیندا پہ کہے میرے نفل پڑھدا کھڑے قلبه معلق اگر باہر نکلے کان اذان دے رہے کیڑی اذان تھی مسجد جڑا بندہ صفائی کریں دے ایک موٹھ مٹی دی باہر کریں دے اللہ اوہ پہاڑ دے وزن دے برابر نہیں کیا عطا فرمانے دے جڑا بندہ مسجد وضو کر کے آن دے تا بش بش اللہ تعالی تا بش بش بغائبہم اللہ تبارک و تعالی این خوش دیندے جی توڑ جو کوئی بندہ غائب تھی ونے تو تلاش کرو 50 سال تک نہ لبے اچانک گھر آوے کیڑے خوش تھی سو اللہ انہاں کو زیادہ خوش دیندے فرمایا جڑا بندہ مسجد آدھے ادب دے حیاء نال باہے بنے امام سفوری فرمائیں چپ کر کے بیٹھے ہر سال بدلے مفت ڈانے کے مل جاتے ہیں ڈانے کیا او مسجد اللہ دا گھر ہے جڑا بندہ سب سے بچھاوے جتنے بندے نماز پڑھ سن اتنے ہاں نماز نے برابر سب ورشاون دے برابر سب مل سن اے مفت اسا دے امام ہی بھیجے دی ثواب دے امام گیں گے تساں کیڑے ویسو اللہ دے بندے سب دا کے صرف اسا نہیں اللہ نے ابراہیم سے واحدنا الى ابراہیم و اسماعیل ان طہرا بیت للطائفین والعاکفین تسنیہ ایسی گئے نا اس بات پر ڈوبے جانے رہل دے میرے گھاٹی صفائی کرو پیغمبر ابراہیم اسماعیل کریں آپا کونے ملک سید خان سے کروڑا بھامے ملک ہمیں پیغمبر دے پیروں دے مٹی دے برابر نہیں ہو سکتے اللہ اکبر لیکن آج کل لوگ حضور نے فرمایا کہ نماز چھوڑی ودن فرمایا حضور نے من حافظہ جیڑا بندہ علیہا جیڑا بندہ نماز دی حفاظت کر دے کانت لہو نورن و برحانن و نجاتن حضور نے فرمایا جیڑا بندہ پائیں گا نماز پڑھ دے نا جیڑے بندہ مرسی دے قبر پوچھی کنا روشنی پہلے آگے سے قیامت علیہ گھر اٹھی سی کنا روشنی روشن ہو سی نجات دا سبب بن سی برحان بن سی دلیل بن سی فمن لم یحافظ علیہا جیڑا بندہ نماز دی حفاظت نہیں کریں دا فرمایا کانت ماء قارون و فرعون و حامان و ابن خلف یہ حدیث مشکات موجود ہے بیت کی شریف موجود ہے حضور نے فرمایا جیڑا بندہ نماز نہیں پڑھدا قیامت علی جمہار ایک کتھاؤں سی جتے فرعون کھڑا فرعون ہوئے آنا ربکم العالی ہوں آکھے میں بڑا رب ہاں کہیں دا گمان نہیں فرعون جنت بن سکے نہیں ہو سکتا جتھا فرعون ہو سی بے نمازی اتھے ہی کھڑا ہو سی اپنا سارے دے اعلان ہوئے قیامت علی ہر جالا میرا حشر حسین دے نال ہوئے میرا حشر حسن دے نال ہوئے سونے علی نال ہوئے صدیق دے نال ہوئے خود نبی دی صف وچ لیکن کم کیڑے تیرے فرعون والے تو فرعون تے جنت نہیں ہو سکدا اللہ اکبر ابی بن خلف بدبخت اے او کمینہ ہا جے گھوڑا پالا روزانہ حضور کو آدھا میں ہی گھوڑے دے چڑھ دیتا ہے محمد کو قتل کرے سا وال بھاؤں کیا آپ نے فرمایا انشاءاللہ میں تے کو قتل کرے سا ایو کو دیکھو نے او ڈر گیا ہائی کافر او کو پکا یقین ہے کہ نبی جی میں آدھے بیدن تھی سی دہی میں ہون میں نہیں بچدا ہون لک گیا جی چھڑے دا حضور کو چھپ بیندا ہا تے غزوہ احد دے موقع حضور کلے کھڑے ہیں اون دے گدا کہ حضور کلے کھڑے ہیں تلوار میرے کولے میں ہون کام کر گنسا جڑے ویلے قریب آیا حضور دے کو تلوار ایویں مونڈے تے تھوڑی جی دھریر چل بنے زخمی نہیں تھیا کٹی چیکشانی ہن چیخدا چلاندا واپس گیا روندا یا دھاڑی مریندا او لوگاں کے کوئی حیا کر نہ تیرا کوئی خون نکلے نہ تیری ہڈی پسل ٹوٹی کشے اے کرے کہ وقتا کو پتہ کہ نہیں اے محمد نار ہے جڑی تکلیف میں کو ملتی پئی ہے نا یہ تکلیف پورے ہزار دے تکلیف تقسیم کر دو سارے مرنے سے آنکھوں سی میں نہیں بچتا انہیں کہ وجہ کیا کہ محمد آقا سے کو قتل کرے سا میں نہیں بچتا اب ہمیں تھوک سٹ دے نا میں مار بنیا ہون میں نہیں بچتا کہیں آتا کافر آتا
کافر دا یقین ہا اتنا جی محمد آدن ہے ایویں اخیر مر گیا ایویں عتبہ جڑا ابو لہب دا پتر رہی اے لانتی حضور در منہ کر کے تھک سٹو سی حضور نے دعا مانگی اللہم سلط علیہ قلبا من کلابک یا اللہ ہی بدبخت تے شیر نازل کر تباہ دے برباد کر دے اوہی حالانکہ کافر رہی اوہی چھپن پائے گئے باہر نکلتا نہ پیشاب لوگاں کے وہاں کہ نہیں میں نہیں بچتا محمد نے بد دعا کی تھی جی انہوں فرمائے تھین دا میں او کافر ہن یا یقین ہے کافرہ کو یقین ہے جی حضور آدھے بیٹھے نہ میں ہے گزرتو کوئی وقت آ گیا ایہو جا ویلا آ گیا اللہ اکبر ایک نہیں آیا تو وہ باہر نکلا کہیں قافلہ در گیا قافلے نہ جن لگیا نا رستے سے رات پائے گئی تھی ابو لہب آتا یارو ایمیں کرو محمد بد دعا کی تیاسی ہے خطرہ جنگل ہے ایکو کتنا بچہ وہ پتر لے وہ کہتی ہیں آدھے سمینے جا اٹھان دے پلان سے رکھے نے تے چاروں طرف اسان سمپونے نہ شیر آسی نہ پتہ لگسی ادھی رات گزری شیر آ گیا لوگوں نے منہ سندھ آیا حتی قریب آیا ملو سی نالے پلان پرے بھائی پہ اون لڑکے دے دو ٹکڑے کر سکو سی ایک کافر دا عقیدہ کہ میں نہیں بچنا حضور جلے بیان کریں کافر دے یہودی چھپ دے سننے میں ایک دعا بیان فرمے دے بیان فرمایا لوگوں جلے بلے پانی پیتا کرو نا بہت پیو جلے پانی پیو دیکھ پیو جلے بلے پانی پیو بسم اللہ پڑھ کے پیو جلے بلے پانی پیو ترائے سہانا پیو پیون تو بعد الحمدللہ یہودی سنتا بیٹا گھر چلا گیا رات عشاء دو بعد گھر علی کو کسی پانی دے پانی بھر کے آئی اکو سیدھے بھی جاوا وہ گھر آ لگے آئی کیا نمہ کام کرے نے وہاں کہ تیلی چٹکے سا پانی دیکھ سا وال پیسا ہوں گا آئی تر دے گال نہیں کی تو کہ گال تو چھوڑ تو ڈبی چاہ دے جب ڈبی چاہ دے تیری بلوں نے پانی کو ڈٹھو سی اتے وٹھواں تردہ ودا ہاں وٹھواں تردہ ودا ہاں وہاں کی جڑا محمد اتنا دین دا بندے دا خیر خیر دین اسلام کتنا خیر کا ہوتی واپس گیا حضور دی بات کلمہ پڑھ کے مسلمان دے گیا اچھا گال یا سنو میں آدھا بیٹا کافر کو یہودی کو اتنا یقین ہے جی میں نبی آدھے بیٹا ایمیں ہے تے حضور نے فرمایا جڑا بندہ نماز نہیں پڑھتا ما آخر آونا وقار ہونا ابی ابن خلف یار کافر منے تو کلمہ پڑھ کے نہیں منے دا کافر مننی بیٹے تو نہیں منے گا یہودی مننی بیٹے تو ادھر من جائے یار ایک چھوٹا جا بال آکے جا مثلا میں بیٹا چھوٹا بال آکے جا تیرے کپڑی میں کمیز دی تھی مٹھوں آئے تے میں وال پوچھنا نہیں فوراں کمیز لہاتھ کری ہمیں چھوٹا بال کوڑ کیوں نہیں بارے بٹھاوے نہیں پوچھنا اللہ اکبر یہ چھوٹا بال ہمیں کوڑ چا مارے وہ مننی بیٹے نبی دا حکم نہیں منے دا یار حق چاہیے ورجل قلبه معلق بالمسجد اذا خرج من حتى يقبل ورجلان تحابا في الله فرمایا چوتھا انسان کیڑا جڑا آپس محبت کرے رن اللہ دی رضا واسطے اتھے حضور نے بغض کو ختم فرمائے ایک بے دین دشمنی نہ کرو محبت کرو فرمایا جڑا بندے کرے رن جڑے بندے محبت کرے رن آپس سے اللہ دے رضا دے واسطے فرمایا قیامت الانہار اللہ انہاں کو نور دے ممبران دے بلہے سے فرشتے بھی حیران ہو سن یا اللہ ایک کیڑے لوگ ہیں فرشتے کچھ سن اللہ کو اللہ سے فرمائے سن اے او بندے ہیں تیرے آپس میں محبت کریں میں اللہ دی رضا واسطے ہن مسئلے ضروری ہیں کچھ دسنے ہاں دے ہن ایک کام کدرا دروسی چلو پڑھ دے دروسی میری چپ کر کے کام کریں نا دروسی پڑھ بیٹھے اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین سامعین محترم خصوصی مسئلے ضروری یہ ہیں جنہاں کو اساں غافل ہیں اے محبت کرنا پیو ماں نال صرف یاراں نال نہیں پیو ماں نال محبت کرنی بیویاں نال ہی محبت کرنی حضور نے خود فرمایا خیرکم خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی فرمایا تاری تو بہترین انسان وہ ہے جگہ گھر والی واسطے چنگا ہے او چنگا نہیں جو جگ چنگا آکھے فرمایا نہیں چنگا وہ ہے جو گھر والی چنگی آکھے
اور پھر میرے گھر میں پوچھو سیدہ عائشہ پاک نے پوچھا گیا حضور دی محبت فرمائے جے ویلے حضور میرے گھر آنے میں کو معلوم تھی حضور صرف میرے ان کہے دے نہیں کہنا جڑے حضور پانی میں پانی پیواں نا حضور فرمایا عائشہ پانی بچاویں میرے واسطے میں محمد ہی پیونے ہوگا فرمایا عائشہ کتھے منہ رکھ دے پیتی وہ تھو منہ رکھ دے پیتا اے حضور سبق پڑھے اچھا حضور نے کیا سبق پڑھایا آپ نے فرمایا بندہ کہ ایویں کر انت تعمہا اذا تعمت جڑے ویلے تو جیڑی شے کھاویں گھر والے کو کھاویں جیڑی شے تو کھاویں وہ گھر والی کو کھاویں لیکن سارے کول غلطی ہے اساں لوگ جڑے ویلے ہوٹل دے ویلے بھائی دے اساں وال آرڈر چلا لینے تھی بس اوتھے کیندا حال بھی مرغا ہوے تے کڑھائی ہوے فلاں فلاں اوتھے آرڈر مکن چ نہیں آندے خواہشات کھٹن چ نہیں آنیاں تے گھر حال ہے دال پانی سکن چ نہیں آندا ہیں فرما انت تعمہا اذا تعمت فرما جے تو کھاویں دو کو کھوا جیڑی شے تو کھاویں او کو کھوا انت سوہا اذا تسیتا جی ہو جے کپڑے تو پاویں قیمت والے اوہے قیمت والے ہو کو تیرا جو 3000 دا جوڑے او کو وہ گندے پر بلا تدر بالوجہ حضور نے فرمایا کو منہ دے نہ مارے بال کیا فرمایا بلا تو تبہا او کو برا نہ کہ تانے نہ دے تو تیری شکل گندی ہے تیرے پیو ماں ایویں تو ایویں نہ کہہ دی گئی ہے او کو غلط نہ آکھ برا نہ آکھ بل آدتے کو کوئی گھندا نہ میں جو گھن گی دے بل اللہ اکبر اللہ ہدایت دے وے یاد رکھو اے تیرا کمال نہیں اے رب ذوالجلال دا کمال تے کو رب اندھا تے بناوے ول کیا ہو گیا کانا چ بناویں ول کیا ہو گیا لنگڑا چ بناویں ول کیا ہو گیا ول بول سکیا تے کو رب سب کچھ دیتے ہی میں بھوندا بیٹھے تیرا کمال نہیں رب ذوالجلال دا کمال ہے بلا تو تبہا اور کچھ لوگ ایسے ہی ہو جائیں اللہ رب العزت قرآن فرمائے وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا اللہ نے فرمایا کہ شکل ہوندی کہ اچھی نہیں بد نبھا ہو دینا اچھا ایک مسئلہ ضروری یاد رکھو وہ یہ مسئلہ ہے کہ اساں لوگ بہت سردے لوگ شروع تو میں گال کیتی ہے درمیان آ گئی ہے آپ جڑے لوگ ناراض تھی انہاں بیوی دے ہکے ویریا دن تے کو 3 طلاقاں 10 طلاقاں 100 طلاقاں تھی گیاں تے یہ حدیث ہے مسلم شریف دے اندر حضور دے زمانے ایک بندے ایویں کیتا حضور غصے دی وجہ تو کھڑے تھے چہرہ مبارک زرد تھی گیا تو ہے میرے زمانے سے میں موجود ہوں میرے زمانے تے یہ کام کیتا او جے قرآن دا فیصلہ ہے ایک طلاق دو بل بے مہینے بے طلاق لا تخرجوهن من بیوتہن رب فرمائے طلاق دیو تے گھروں نہ کڈو آپ 3 طلاق دے دے ٹنڈ چتوں نے باہر کڈو نے رب نہیں فرمائے تے سورۃ طلاق پڑھو 28 پارا اے مسئلے دے پتہ ہی کیا نہیں طلاق ہی غلط ہے اچھا بل فون آنے سارے کو روزانہ بھائی میں قاری صاحب غصے دی وجہ سے نا 3 طلاق دے بیٹا میں فون تے طلاق دیتی کوئی گواہ ہے کہنا میں لکھی علی پہنچی کہنی میں تو غصے کی طلاق بتائی نہیں تھا یہ ہر طرح طلاق کہ یاد رکھو 3 صورتاں ایسیاں ہیں طلاق نہیں تھی 3 صورتاں ایسیاں ہیں طلاق نہیں تھی دی ایک بندہ وہ ہے جڑا ستا پہ نیند وچ آدھا پہ اپنی گھر والی کو طلاق طلاق وہ کہنا ایک دوجا بندہ پاگل دماغ پٹا کے شراب دے نال نہیں یہ شراب دی طلاق تو تھی ویسی جیندا دماغ پٹا میں نے پاگل تھی دے اون دی طلاق ہی کہے تیجا نابالغ بچہ جڑا پیو قبول کریندا ہوندے اون دی بھی طلاق کہنی باقی ہر صورت بھاویں بندہ ودے تھی یا جنگل وچ کلے جا کے دی طلاق تھی گئی خون جا کے دی طلاق تھی گئی غصے کی آ کے دی طلاق تھی گئی اے سارے طلاق تھی ونے عورت نہیں بچ سکتی اچھا گال سنو مسئلہ اے طلاق دے قسمت طرح ہے طلاق رجعی طلاق بینہ طلاق مغلظہ طلاق رجعی یہ ہے بندہ ایک طلاق دے اچھا یہ مسئلہ ضرور یاد رکھنا ہے توجہ کرائے سارے اج کہ یہ مسئلہ ضروری ہے سارے ذہن کے گال آ چکی جب تک اساں 3 طلاق نہ دیوں اے ساری جان نہیں چھڑیں دی سارے مسئلہ ذہن کی ہوئے مسئلہ یاد رکھو کہ مسئلہ اس طرح ہے کہ بندہ طلاق دے ایک بیوی کو نا 3 مہینے تک یہ عورت تیری گھر والی ہے 3 مہینے تک جڑے ویلے 3 مہینے گزر سے نا این بی بی کو خود بخود طلاق بینہ تھی ویسی آپ پہ طلاق تھی ویسی نکاح ہے تو نکل ویسی 3 مہینے تو وچ وچ واپس گھینا وے تے گھر والی باقی ہے اگر 3 مہینے گزر گئے ہن ای عورت کو خود بخود طلاق بینہ تھی ویسی ہن نکاح دا ختم تھی گیا
ہوں ہی عورت کو اختیار ہے بھاویں دوبارہ ہی مد نال نکاح کرے بھاویں 10 سال دے بعد بھاویں ہوں ویلے کرے تے بھاویں اگاں کرے کر سکدی ہے این دے وچ اے بچہ تے حتی تنکیہ زوجن غیرہ یعنی حلال دی صورت پیش کہنا سی جیڑا بندہ طلاق ایک دے وے 3 مہینے تو بعد او عورت خود بخود نکل ویسی نکاح جو ختم تھی ویسی دوبارہ یعنی اچھی رہ ویسی بھلائی رہ ویسی کہ دوبارہ نکاح ہو سکتے سال دے بعد کرے 10 سال دے بعد جے کرے سے 3 طلاق کٹھیاں اے نکاح طلاق مغلظہ ہے ہن جیڑا بندہ کثرت نال دے دے بڑے بڑے بزرگ بلا گن چلو کوئی دا نہیں تھوڑی خیرات جا کرو فلاں فلاں جب تک اے ایویں سمجھے سکی دھی ایویں ٹوٹ دے چھوڑی تھی اے ساری زندگی زنا جو تھیندا پے جڑے بزرگ ٹورا نال نے اے بھی اوے گناہگار ہیں جے کوئی او بھی گناہ جلے مرسی اے بے ایمان تھی مرسی بلہاون والے ایویں تھی یہ واسطے چاہیے ہے مسئلہ یاد رکھو کہ چلے ویلے ڈاڑھی مشکل پہلے بندہ کوئی طلاق دے وے نہ کوئی بندہ نہیں چاہتا میری دھی کو طلاق دے وے میری بہن کو طلاق دے وے میری بہن کوئی نہیں چاہتا تو بھی نہ دے چلو مشکل آ گئی ہے نہیں رہنا چاہتی چلو ایویں کر ایک طلاق دے چلو بچہ تک تھی وجے پر کیا تھی بات ہے چھوٹے چھوٹے بچے کے دے وے رول نمبر سے نہیں رکھوا بلاوا ہن آپ اس کوئی کاج ہون چلی کر 3 طلاق کے بعد کو دینے ٹھیک ہے نا حدیث پڑھی ہے کہ چوتھا انسان وہ آپت محبت کریں اللہ دی رضا پنجواں رجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ جیڑا بندہ رات کو ادھی رات کو اٹھی دے روے دے ہنجو وہاوے ایک ہنج نیند آندی اللہ 70 سال دے گناہ مٹا دے اور چھٹا سب بندہ ورجل دعته امرأة ذات حسب و جمال فرمایا کلا بندہ بیٹھے ان کو ایک عورت یہ خوبصورت گناہ دی دعوت دیتی سی یہ کہ انی اخاف اللہ بھین مکالا نہیں ملیندا میں اللہ کو ڈردا یہ گال کرے جائے خوش نصیب اللہ دی رحمت سے تلے سی اور امام شافعی فرمایا ان الزنا دین فان اقرضتها كان لفاء بحال بیتك بندہ اے جڑا قدم چیسی نا زنا والا اے ایک قرضہ دیونا پوندے نا یار اور دیونا پوندے ان الزنا دین قرضہ فان اقرضتها بندہ تو ایک قرضہ چیسے نا كان لفاء بحال بیتك بندے تو گھر اڑے منا پوسیا کہنا موت آسیا دھی نہ دیکھ سے نہ جب تک بھین نہ دیکھ سے نہ مر سے آج ویلے توبہ کر ہے اللہ کو حضور نے فرمان دنا دونی ہے جرا بندہ برائی کرنے برائی تھی ویسی رجل دعته امرأة ذات حسب و جمال 7واں انسان رجل تصدق بصدقة فأخفى حتى لا تعلم شماله ما تنفق يمينه فرمایا 7واں انسان خوش نصیب وہ ہے جڑا اللہ دی رحمت سے تلے ہوتی جڑا اللہ دی رضا دے خرچ کریں دے رضا اللہ دی ہوئے ابو منصور رحمت اللہ تعالی آخری حکایت چھوڑی لے انشاءاللہ دل دھردا وے سی ابو منصور رحمت اللہ تعالی علیہ وقت بزرگن انہاں دے زمانے ایک بندہ بادشاہ دے شرابی ہے تے برا دے کافر ہے شراب بنا کے نا دوستوں کو جمع کی دوسی نوکر کو خوشی وہیں بازار چ فروٹ گھن گیا 4 روپے دی دوسی نوکر 4 روپے چاہ دے ویندا پہ فروٹ گھنن واسطے رستے حضرت منصور سی تقریر کرے دے بیٹھے ایک سائل سوال کریندا کھڑا کے میں کو 4 روپے دو منصور سی فرمایا جیڑا بندے کو 4 روپے دے سی جا اون دے واسطے 4 دعاواں کرے او جڑا غلام ویندا پیا نا فروٹ نہ کی دوسی اون فقیر کو چلی دوسی منصور سی فرمایا پہلی دعا کیڑی کراں کہ حضور فلانے بادشاہ دا میں غلام ہاں میری جان چھوڑ دے دعا تھی گئی فرمایا دوجی دعا ہو کہ دوجی دعا اے کرو کہ 4 روپے جڑے خرچ کیتی کرا نا ان اللہ سے میرے کو بدلہ بھی دے دے دوجی دعا تھی گئی تیجی دعا کیڑی کراں عرض کیتی حضور بادشاہ جڑا کافر مسلمان تھی ونجے تیجی دعا تھی گئی فرمایا چوتھی کیڑی دعا کراں منصور سی فرمایا کہ چوتھی دعا کرو اللہ تعالی میری بخشش فرماوے میرے آقا دی بخشش فرماوے مجھ میں جتنے لوگ حضور سارے بخشش فرماوے دعا تھی گئی چوتھی واپس چلا گیا ہن بادشاہ انتظار کریندا باہر نکل آیا ہن حق دائے مارے ہا دل نرم تھی چکا ہا پوچھو سی یار تو دیر بھی لائیں فروٹ ہی نہیں گھن کے آیا وہاں کسی 4 روپے دے ہیں فقیر کو منصور سے کو دعا کرا کے کیڑی دعائیں کرے یعنی وہ 4 دعائیں کریں پہلی دعا کیڑی کرائی کیونکہ پہلی دعا میں اے کرائی خدا تعالی تیں کو میری جان چھڑاوے
وہ کہ یار وائن تو آزاد ہے آج قربان اگو سی دوجی دعا کیڑی کرائی آوی وہ کہ جڑے 4 روپے خرچ کیتے میں اللہ سے بدلا بھی دے وہ 4000 کڈھے دے کو دے جو سی اگو سی تیجی دعا کیڑی کرائی آوی وہ کہ تو مسلمان تھی ون وہ کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پھر چوتھی دعا کیڑی کرائی آوی وہ کہ چوتھی دعا اے کرائی آوی کہ اللہ تعالی میری بخشش فرماوے سارے مجمع کی بخشش فرماوے تیری وہ کہ اے دا کم وہ کر سکدے میں کون طرح تھی کر چھوڑے میں ستا رات کا رب دے قدیر تو ایک فرشتے آواز دیتی رب فرمیندا پہ تو بندہ تھی تے ترے کام کر سکدے میں رب تھی دے ایک کام نہیں کر سکتا میں سارے کو بخشا تے کوئی بخشا 4 روپے چلن اللہ دی رضا واسطے 4 کم چل گئے اچھا وہ 4 کم تھی کہ اتنے اچھا اتنے تے ہزاراں خرچ تے لکھاں اگر رضا اللہ دی ہوے وہ ہزاراں بخشے گنے ایک ہی بخشا دے سن انشاءاللہ فما علینا الا البلاغ المبین